الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. قالوا إنا لله وإنا إليه راجعون. نہ کہیں مجلس وچ منت کیتی، نہ باقی ݙینہہ منت دے بچ ڳئے۔ حق بݨدا ہا اڄ دے ݙینہہ 70 تے سارے ہے کرو ہا۔ اے علم سامݨے ہے تے میں ایندے ہی ݙکھ پڑھݨے۔ غلط پڑھاں 12ویں دا مجرم۔ تساں چپ کر کے سݨے۔ تاریخ آہدی ہے، غازی دی لاش توں اٹھدے ویلے جݙاں حسین اے سطر پڑھی ہئی، اٹھ ٻال موقع تے مر ڳئے۔ علماں آلے دے ݙکھ پڑھݨن۔ جیندے واسطے 9 لکھ کٹھا تھیا تے کربلا چ جیکوں چپ کھا ڳئی۔ علی دے علی پتر کوں چپ کھا ڳئی۔ ہک سطر پڑھداں جے سارے حق ادا کرو۔ لکھݨ آلا لکھ ڳئے، عباس تے چپ دا جوڑ نہیں۔ کیتی چپ عباس ضرور ہے۔ نہیں لڑیا ماݨ غریباں دا، کیوں جو غازی ہا مجبور ہے۔ میکوں نہیں پتہ ایں تعداد وچ کتنے شیعہ ہن، کتنے سنی۔ اے میکوں پتہ ہے، درد رکھݨ آلے لوگ ہن۔ عباس دی چپ سݨدے رہندے ہو۔ میں اڄ ایݙے وݙے مجمع کوں ݙسینداں، چپ جو کیتس تھیا کیا ہے؟ لکھݨ آلے لکھا ہے، لتھا چوٹ برقع ایندی چپ دے وچ۔ ہے تاں کرو چا، تہاݙے وس اچ۔ تھئی اے زخمی ہر مستور اے۔ جیڑھے حالے وی چپ کر کے ٻیٹھے ہو، ایندی چپ دے وچ پا ڳل رسیاں۔ کر ڳئی بازار۔ بڑی اوکھی اجازت ملی عباس کوں۔ میں ذکر پاک شروع کر ݙتے بھئی۔ سوکھی ملی؟ ٻولو۔ سوکھی ملی؟ چپ جیڑھے ٻیٹھے ہو، سوکھی ملی؟ عباس چاہندا ہا میں کربلا کھڑا ہوواں تے اکبر کوں برچھی لڳ ونڄے۔ کیا عباس چاہندا ہا؟ کربلا دے میدان اچ میں موجود ہوواں تے میݙے اکھیں دے ݙیدھے جیندے قاسم تے گھوڑے بھڄ ونڄن۔ رکھ علماء دے سر تے قرآن۔ کرا گھن میݙے سطراں دی تصدیق۔ 10 محرم کوں علی اکبر دی اذان توں بعد ہر کہیں توں پہلی اجازت عباس منگی۔ تے جیڑھے بھراواں آلے ٻیٹھے ہو، ہر دے لہݨ توں بعد عباس آندا ہا تے منت کر کے آہدا ہا، میݙے جیندے سڄݨ نہ مرا، میکوں اجازت ݙے، تیݙا ہک دشمن ہی بچ ونڄے، میں ام البنین دا پتر کیوں ہاں؟ جیڑھے ویلے عباس اجازت منگݨ آوے ہا، تاریخ آہدی ہے حسین کنڈ کر کے رووے ہا۔ رو کے ہکا ڳل کرے ہا، عباس، توں جیندیں تاں میݙی کمر مضبوط ہے۔ توں جیندیں، میݙیاں بھیݨیں دی آس موجود ہے۔ نالے غازی، میݙی تھوڑی جہیں فوج دا توں ہیں جرنیل۔ توں جو آہدیں میں میدان وینداں، میݙا ویر توں جیندا ہیں تاں جنگ جنگ اے۔ تیں میدان ونڄݨے، تیݙے لہݨ توں بعد جنگ مک ونڄݨی اے، وت کوئی میݙیاں بھیݨاں دے برقعے لٹیسی۔ کوئی میݙی بیوہ دھی دا ݙاج لٹیسی، کوئی میݙی معصوماں دے در لہیسی۔ چپ کر کے عباس پچھاں ول ونڄے ہا۔ عین ݙاہویں دے ݙوپہر ڈھلن، عباس دا گزر اپݨے خیماں دے نالوں ہوئے۔ ضلع چنیوٹ دے شریف عزادارو، تاریخ آہدی ہے، اڄ خیماں کول لنگھدے ہوئے اس وقت دے کائنات دے سب توں وݙے بہادر ہک ایجھیاں ڳل سݨی جو اوکوں زندگی دیاں سوچاں بھل ڳئیاں۔ یاد رکھائے، عباس کوئی عام نہیں۔ نوکر سݙویندا ہئی تاں اوہی حسین دا، باقی علی دا پتر ہے۔ علی وانگوں بہادر ہے، مفتی اعظم ہے، قاری قرآن ہے۔ کربلا دے میدان توں گھن کے محشر تک باب الحوائج ہے۔ بتول دی دعا دا ناں ہے عباس۔ عام نہیں۔ ݙسݨی اے ڳل اے، ایݙے وݙے بہادر کوں ڳالھ کیڑھی ہئی جو زندگی دیاں سوچاں بھل ڳئیاں۔ رجوئے آلیو، او ڳل اے ہئی، ݙاہویں آلے ݙینہہ غازی سݨے، عباس دی زوجہ، فضل دی ماء، فضل کوں آہدی کھڑی ہئی، ہݨے میدان ونڄ، کہیں دشمن کول ہی نجف دا راہ پچھݨا پووی، اڄ نجف دا راہ پچھ آ۔ اساں ہݨ ایں قافلے اچ رہݨ دے قابل نہیں۔ قدم اتھائیں رک ڳئے۔ جن ویندا پیا ہا، نہیں ڳیا۔ اپݨے خیمہ چ ولے، فضل ماء دا حکم من کے تیار ہوندا پیا ہا۔ پتر دے سر تے ہتھ رکھ کے فرمیندن، ماں دا حکم منیں؟ ضرور منیں۔ ماواں دا حکم منݨ اولاد تے اوجب ہے۔ فضل، ہک منٹ رک ونڄ، میں تیݙی موجودگی تیݙی ماں کول اے تاں پچھ گھناں، میݙے جیندے نجف دے راہ کیوں پچھدے؟ ایویں ای ہے جیویں جھک دو پاݨی آندے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، پہلے یقین دہانی کرا ݙے، جیندا ہیں؟ جیڑھے مزاج دے تہاݙی دھرتی سݨدی ہے، سمجھ ونڄو مجلس پوری۔ غازی آہدے، جیندا تاں تیݙی سݨی ہم، جیندا تاں ٹر کے آیا کھڑاں، جیندا تاں تیݙے نال ٻلیندا کھڑاں۔ سچ اے میݙا سردار، اے علامتاں زندگی آلیاں ہن، پر میݙے کول پچھ نہ، دنیا واسطے جیندا ہوسیں۔ میݙے مطابق عباس چھیویں دی دیگر دا مر ڳئے۔ غازی آہدے، او کیویں؟ آہدی ہے، توں مفتی اعظم ہیں، قاری قرآن ہیں، میݙا مسئلہ درپیش ہے۔ عباس آہدے، کیڑھا؟ جیڑھا بندہ آہدے مجلس اچ وینداں تے میکوں رووݨ نی آندا۔ ݙیکھ میݙی طرف۔ آہدی ہے، میکوں اے ݙسا غازی، کائنات دیاں جتنیاں زمیناں ہن، انہاں زمیناں چوں جتنا پاݨی گزردا پئے، عباس، پاݨی ملکیت کیندی ہے؟ عباس آہدے، میݙے مرشد حسین دی ماں دی۔ چادر لہا کے قدماں تے رکھ کے آہدی ہے، ہݨ توں ݙسا، تسیاں کیندیاں دھیاں میں تھیاں؟ ہو رینگی مکان بھئی۔ ایویں حق بݨدے غازی کوں رووݨ دا بھئی، جیویں ہݨ رنے ہو۔ توں جیندا ہوویں، دریاواں دے مالک دیاں دھیاں واندھے دریا دے کنارے چار ݙیہاڑاں دیاں تسیاں۔ جی بسم اللہ کرو، میں بسم اللہ کراں، میری نوکری ہے بھائی۔ عباس توں جیندا ہوویں، دریاواں دے مالک دیاں دھیاں واندھے دریا دے کنارے چار ݙیہاڑاں دیاں تسیاں۔ غازی آہدا ہے، میں امر دا پابند ہاں، میکوں چپ کھا ڳئی۔ اپݨی مجبوری ݙس، کیوں نجف دے راہ پچھدیں؟ آہدی ہے، میݙا سردار، اے اڄ دا ݙینہہ منیندی آں، قیامت توں گھٹ نہیں۔ ݙیکھیں میری طرف بھئی، اے ذکر دا معجزہ ہے۔ اے نئے نہیں ہوندے تاں ذکر ہوندا ہا۔ بھاویں ٻئی جاہ تے تھوڑی تعداد ہووے، تہاݙی دھرتی تاں ہر بندہ آندا ہے۔ چھوٹے توں چھوٹے ٻال کوں ماواں گھن آندیاں ہن، غازی دا نوکر بݨیندیاں ہن۔ ݙیکھیں میری طرف، عباس ہر کہیں کوں ماݨ تیݙے تے ہن۔ توں سردار دے نال رہیں، میں ایں خیمہ چ رہیاں۔ غازی نجف دے راہ ایں واسطے پچھم، جیندا توں نوکر سݙویندیں نا، تیݙے اوں سردار دی لاݙلی دھی خالی پیالہ چئی ودی ہوندی ہے۔ خیمہ دے اندر نہیں آندی، ٻاہر کھڑ کے پچھدی ہئی، چاچی، میݙا چاچا نہیں آیا؟ 12 دفعہ او آئی۔ پہلے 11 دفعہ او آندی رہی ہے تاں میں ݙسیندی رہی ہاں، نہیں آیا۔ او 12ویں دفعہ آئی ہے۔ عباس، میں اپݨے آپ وچ آکھیا، سردار دی دھی ہے، خالی ولاوݨ مناسب نہیں۔ خالی ولی ہوئی ݙاݙی دی پوتری ہے۔ غازی، میں ہݨ اوندیاں اکھاں چ اکھاں نہم پا سڳدی۔ میکوں ٻیا تاں کوئی شے نہیں لبھی۔ میں اللہ دا قرآن چا کے پڑھݨا شروع کیتے۔ پتھر دل دا میں ضامن نہ۔ آہدی ہے، غازی، میں ایں واسطے نجف دے راہ پچھن، انہاں دی مظلومیت دی قسم ہے، میں 12 سپارے پڑھن، سکینہ چپ کر کے سݨن۔ تیرھواں پڑھݨ لڳیاں، میݙے نال نی ٻولی، آسمان دو ݙیکھ کے آہدی ہے، سچ آہدن غریب کوئی نہ تھی۔ حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ۔ میکوں حسین دی دھی دے ویݨ، اوندے سوال ہݨ ٻہݨ نی ݙیندے۔ تاریخ آہدی ہے، اڄاں ایہے ڳلاں ہوندیاں پیاں ہن، یا حسین بادشاہ دی دھی ٻاہر کھڑ کے وت اوہا ہکل ݙتی، چاچی! اڄݨ وی میݙا چاچا نہیں آیا۔ پورا مجمع، میکوں ہک ڳالھ دا جواب ݙیو۔ تساں علم لیندے ہو تاں میں علماں آلے دی وفا پڑھاں، ݙساں جو کیوں جھکدے ہیں۔ میکوں ݙسو، جیڑھی آئی کھڑی ہے، رشتے چ کون ہے؟ ہاں؟ بھتری ہے؟ آپ چاچا ہے؟ سنی دوستو، او 4 سالاں دی ہے، اے 34 سالاں دا ہے۔ اوں ٻاہر کھڑ کے پچھیا، میݙا چاچا نہیں آیا؟ 34 سالاں دا چاچا سر جھکا کے ہتھ ٻنھ کے آہدے، نوکر دیر دی معافی نہیں۔ جنہاں کوں اشارے دی سمجھ آئی ہے، ہے کر چھوڑو۔ سردار دی دھی، نوکر معافی منگدا ہے۔ حسین دی دھی آہدی ہے، نوکری سرداری آلے دعوے ختم۔ چاچا گلہ ݙیوݨ یا پاݨی گھنݨ اوں ویلے ویسیں جݙاں میݙا اصغر تسا مر ویسے۔ عباس آہدا، تیکوں کیا لڳدا ہے میکوں زندگی نال پیار ہے؟ ݙکھایا، میݙی طرف ہک اشارہ کرݨا ہے بھئی، زندگی دی ضرورت نہیں، زندگی چنڳی اوں ویلے دی لڳدی نہیں جیڑھے ویلے دے میݙے شہزادے بھڄدے گھوڑے توں لہہ ڳئے۔ امر دا پابند ہاں، تیݙے پیو دا غلام ہاں، تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ غازی آہدا ہے، بابے دی ضامن توں پئے ونڄ، توں ضمانت ݙے، تیݙا بابا میکوں ٹورے، میکوں ٹردا ݙیکھ کے رووے نہیں۔ اے مشک ہیوی، توں مشک پوا، میں نوکر ہو کے وعدہ کرینداں، پاݨی آیا تاں میں آساں۔ آہدے نہیں تاں ہر دی لاش خیمے آئی ہے، تیݙے ماشکی دی لاش۔ حسین دی دھی آہدی ہے، چاچا مشک میں پواواں؟ عباس آہدا ہے، میں ماشکی جو تیݙا۔ چاچا میں کیویں پواواں؟ غازی دی وفا سݨائے بھئی۔ چاچا توں اپݨا قد ݙیکھ، میݙی معصومیت ݙیکھ۔ چاچا میݙے ہتھ تیݙے مونڈھاں تک آندن؟ غازی آہدے، میں تیکوں آکھئے توں ہتھ اچے کر، توں ہتھ اتھائیں رکھ، جھکݨ دے طریقے میکوں ماء سکھا چھوڑن۔ میں پتھراں دا ضامن نہ، ایݙا جھکائے، جھکدا جھکدا ݙوہیں ہتھ سکینہ دے قدماں تے رکھے نس۔ حسین جتھ کھڑا ہا، اتھوں ہکل لئی ہے، تیݙی وفا توں صدقے۔ نیاز حسین، ہݨ اڳاں آوݨ دی کوشش نہ کرو، جتھاں جاہ لبھے اتھائیں ٻہہ ونڄو۔ میݙی دھی، میݙے آوݨ تک میݙے بھرا کوں مشک نہ پواویں۔ ہو سڳدا ای تاں تھوڑا مائیک دا آواز ݙیویں۔ تاریخ آہدی ہے، بابے دی ڳل سݨ کے ݙر ڳئی، کمبݨ لڳ ڳئی۔ دھی آلا بݨ کے اے لفظ سݨے۔ عباس آہدے، ݙر نہیں۔ جیویں میکوں آکھئی بابے کوں آکھ نہ۔ بابا جو آندا پئی، ایہا تاں میݙی مجبوری ہے، ݙر نہیں۔ توں میݙی ضامن بݨ ونڄ، میں تیݙا ضامن ہاں، تیکوں بابا کجھ نہیں آہدا۔ حسین اندر آئے، فرمیندن، معصومہ ݙر نہیں، میں کوئی جھڑک ݙتی ہے، میں روکئے، میݙے روکݨ نال ایݙا ݙر ڳئیں، دیگر ویلے میݙے قاتل دیاں جھڑکاں کیویں برداشت کریسیں؟ حوصلہ جوان، حوصلہ۔ حوصلہ، منزل لمبی ہے مصائب دی۔ تساں حوصلے نال سݨسو تے میں مکمل پڑھساں۔ ݙر نہیں۔ ݙس میݙے بھرا کوں مشک کیوں پئی پویندیں؟ بابا میݙا اصغر تسئے۔ حسین آہدے وت ڳالھ تیݙے تے مک ڳئی۔ مشک بے شک پوا، پر ہکی ڳالھ دا جواب ݙے۔ بھرا صرف بھیݨیں کوں پیارے ہوندن، بھراواں کوں نہیں ہوندے۔ بابا ہر کہیں کوں ہکو جئے ہوندن۔ حسین آہدے سوچ کے ٹریں، تیݙے چاچے اچ تیݙیاں پھپھیاں دی آس ہے۔ متاں اپݨی ݙے ٻاہویں تے میݙی کمر ای ترٹ ونڄے۔ حسین چپ، معصومہ چپ۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، جیویں قدماں تے ہتھ رکھی پیا ہا نا۔ اپݨے آپ وچ آکھیس، غازی ہݨ چپ رہسیں تاں ہتھ ملیندا رہ ویسیں۔ آہدے پیو دھی دیاں ڳلاں مک ڳئیاں ہوون۔ نوکر کوں اجازت ہے، میں کوئی ہجھ دی ڳالھ کراں؟ حسین آہدے میݙی 30 سال دی حسرت ہے۔ میݙیاں تاں تہجد دیاں نمازاں چ ایہا دعا ہے، عباس میݙے نال ہجھ دیاں ڳالھیں کرے۔ حکم کر۔ آہدے مولا وت میکوں ݙسا، میݙی زندگی کتنے سال؟ حسین آہدے 34 سال۔ غازی آہدے ایں 34 سالاں دی زندگی چ تہاݙی نوکری کتنا عرصہ کیتی ہے؟ حسین آہدے 30 سال۔ عباس آہدے 30 سال میں نوکری کیتی، تہاݙے کول کوئی اجرت منگی؟ حسین آہدے کݙاں نہیں منگی۔ عباس آہدے اڄ منگاں؟ حسین چار قدم پچھاں تے ہٹ کے آہدے تیں وی غریب سمجھائے۔ بھاویں اکبر لے ڳئے میکوں سنڄاݨ، میں ہاں تاں حسین۔ ہݨ بݨی ہے مجلس کربلا۔ غازی حکم کر، کے منگݨی؟ توں آکھیں جبرائیل دا تاج میں تیݙے سر تے رکھاں؟ ایں کربلا دے میدان اچ تیکوں ملائکہ دا سردار بݨا کے فطرس وانگوں پر ݙے کے آسمان تے اݙاواں؟ غازی تیݙی وفا توں صدقے آہدے پراں دی لوڑ کونی، فرشتاں آلے پراں دی لوڑ نئیں، ݙے سڳدیں تاں میݙے اپݨے ایہے ݙو پر، ہک دھی دا صدقہ، ہک پتر دا صدقہ کر کے یا میدان بھیج یا دعا منگ، میں ہݨے مر ونڄاں۔ کے آکھس بھئی میں ہݨے مر ونڄاں۔ جیڑھا کائنات دا صابر ہا، اوندی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ فرمیندن، غازی، اے 9 لکھ ݙیہدا پئیں، ایندے اچ کوئی ایسا ہتھ نہ ہوسی جئیں حسین کوں نئیں مارݨا۔ انہاں مارݨا ساریں، پر میں تیکوں پیا ݙسینداں، تیݙے بعد میکوں کوئی نہ وی مارے، میں مر ویساں۔ پر تیکوں میں نی ٹورݨا، میں ٹورݨا ہویا تاں پہلے ٹوراں ہا۔ غازی آہدے، کئیں ٹورݨا ہے؟ حسین آہدے، اوں ٹورݨا ہے جئیں تیکوں ٹرݨ سکھائے۔ علی دی دھی آہدی ہے، حسین، ہر کہیں کوں تیں ٹورے، عباس کوں میں کیوں ٹورݨا ہے؟ حسین آہدے، ضامن جو توں ہیں۔ میݙی سئیݨ آہدی، عباس، میں ٹرݨے۔ وت مٹی توں اٹھی۔ پورے عشرے اچ امتحان ݙیندا ریہاں تے ݙیسیں سہی، ایں سطر تے ہر عزادار دا امتحان گھنݨے۔ مٹی توں اٹھی۔ میں تیکوں ٹرݨے، ونڄ میلی وردی لہا، جنگی وردی پا، توں ثانی ہیں، علی ہیں، ونڄ میݙے بابے وانگوں سارے جنگی ہتھیار سجا۔ حسین آہدے، سارے نئیں۔ اے لفظ ہے جیندے تے میں تہاݙا امتحان گھنݨا۔ سارے نہیں، ہکو نیزہ۔ تیݙے آکھے تے ونڄݨ دی اجازت، جنگ لڑݨ دی اجازت نہیں۔ میݙے چاچے ہوݨاں پڑھدے رہندے ہن، جوش دی وجہ توں عباس دیاں اکھاں سرخ ہو ڳئیاں۔ حسرت رکھی کھڑا ہا، ہݨ اجازت ملسی، پہلے اکبر دے قاتل کول بدلہ گھنساں، جئیں میݙے سردار دی دید مکائی۔ وت قاسم دے قاتل کول بدلہ گھنساں۔ جݙاں حسین ݙسے جنگ نہیں کرݨی، جوش دی وجہ توں اکھاں سرخ۔ حسین ݙٹھے میݙا بھرا مرݨ توں پہلے مردے۔ چاچے ہوݨاں پڑھدے رہندے ہن، حسین بھرا کوں مردا ݙٹھے، سارے ہتھیار آپ چا کے عباس دو ودھا کے آہدن، گھن ونڄ، سوچ کے لڑیں، جتنا لڑسیں بدلے بازاراں چ بھیݨیں کوں ݙیوݨے پوسن۔ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتم نہ کرے۔ جتنا توں لڑسیں، توں میدان اچ لڑسیں، اتنا ماریں جتنا کل بھیݨیں برداشت کرنی۔ درجات بلند ہوون آغا نسیم صاحب دے۔ کیا کمال افاظت ہئی انہاں دی بھئی، کیا سوہݨی ادائیگی جیویں او ادا کریندے ہن۔ او پڑھدے رہندے ہن، غازی نیزہ ہی سٹ چھوڑے۔ چار قدم پچھاں تے ہٹ کے آہدے، میݙے بدلے نبی دیاں دھیاں ݙیوݨے۔ وت ایویں نہ بھیج، میکوں میدان میݙی مرضی نال بھیج۔ میں اے سطراں سمجھا ڳیا، زندگی دے رووݨ دی ڳنڈھ وے۔ حسین آہدے، کیویں بھیجاں؟ غازی آہدے، اکھیں تے پٹی ٻدھ، ہتھ پچھوں تے ٻدھ، گھن ونڄ عمر ابن سعد دے خیمے اچ۔ حسین آہدے، اتھاں کیوں ویندیں؟ غازی آہدے، اوکوں ونڄ کے آکھساں، او جیندے واسطے 9 لکھ کٹھا کیتئی، میں ہتھ ٻدھوائی کھڑاں، اپݨے فوجیاں کوں کٹھا کر، انہاں کوں آکھ، جتنا دل آہدا نے میکوں مارن، اوکوں کجھ نہ آکھ۔ میں او ہتھ کٹوا نہ چھوڑاں جنہاں دے بدلے علی دیاں دھیاں کوں ݙیوݨے پون۔ کوشش کر، اڄ ہنج منگ۔ اے ݙینہہ تھوڑے بچ ڳئن۔ کوشش کرو ہنج پنو۔ اے ہنج تیݙی بڑی قیمتی ہے۔ غازی کوں رو پوسیں توں۔ جنہاں رووݨا ہا، انہاں کوں تاں رووݨ ہی کائنا ݙتا۔ او آخری عزادار تک۔ ہݨ ݙسو، سوکھی اجازت ملی؟ ٻولو۔ ہاں؟ سوکھا چڑھے گھوڑے تے۔ وقت میݙا پورا ہے، میں وت وی ہک ماتم والا ویݨ پڑھساں۔ سوکھا چڑھے۔ تاریخ آہدی ہے، ہر کہیں توں اوکھا عباس آخری دفعہ گھوڑے تے چڑھا۔ کیوں؟ اڳے پنجی چڑھاوݨ آندے ہن۔ اڄ عباس ݙٹھا ہے، نظر کوئی نہیں آیا۔ میدان دو منہ کر کے آہدے، کن ڳئے میݙا اکبر جوان؟ کن ڳئے میݙا قاسم سیریاں والا؟ قاسم دا ناں چائس، ہک ضعیف مہندی آلا ہتھ کوچ چائے۔ ہکل مار کے آہدی ہے، چڑھ سڳدیں تاں بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ غازی آہدے، بھیݨیں کوں نہیں سݙا، شاگرداں کوں سݙے۔ میݙی سئیݨ آہدی ہے، سنڄاݨ، میں تیݙے یتیم شاگرد دی ماں، میں قاسم دی ماں ہاں۔ غازی آہدے، چھڑی اوندی نئیں، میݙی وی ماں ہیں، میݙے مرشد حسین دی ماں ہیں۔ اماں، میں تاں پتراں کوں سݙے، میں تاں قاسم کوں سݙے، میں اکبر کوں سݙے۔ میݙی سئیݨ آہدی ہے، بے شک سݙا تے قاسم کوں ہے، میں پتر دے ٹکڑاں کول ٻیٹھی ہم۔ غازی، جیڑھے ویلے تیں قاسم دا ناں چائے، قاسم دی لاش دا کوئی ٹکڑا کتھوں اٹھائے، کوئی ٹکڑا کتھوں اٹھائے، ہر ٹکڑے چ آواز آندی ہئی، میݙے چاچے دا اوکھا ویلے۔ حوصلہ کرو بھائی۔ اماں میݙا استاد زین تے نہیں چڑھ سڳدا۔ ہاں بھئی، پچھاں کھڑے ہوئے، سوکھی اجازت ملی۔ ہݨ ݙسو سوکھا چڑھے؟ ہاں، سبب دھی بݨی، بھتریجیاں دھیاں ہوندیاں۔ چڑھایا بھرڄئی، لہایا امت۔ دریا دے کنارے دو ٹرائے۔ نت سݨدے رہندے ہو جو قبضہ ہٹائس۔ رجوئے آلیو، 10 بندیاں دا قبضہ ہوئے، بغیر لڑے نہیں ہٹدا۔ غازی دے علم دی قسم ہے، لڑا نہیں، رعب اتنا ݙیکھ ݙیکھ کے آپ ہٹ ڳئے۔ پہلے ویݨ تے حق ادا چا کیتا۔ ام البنین دے ٻچڑے دا رعب اتنا، آپ ہٹ ڳئے۔ کنارہ خالی نظر آئس، مشک بھریس۔ میݙے ݙاݙے ہݨ پڑھدے رہندے ہن، لہݨ دی ہکا وجہ، بھریس پہنچی مس۔ پچھاں ولدا پیا، عمر ابن سعد فوجاں چ گھوڑا بھڄائے۔ آہدا ودے گھبراؤ نہیں، لڑݨ نہیں آیا، ہتھ ٻدھوائی ودے۔ پاݨی خیمے پہنچ ڳیا، جیتی ہوئی جنگ ہر ویس۔ اڄ دی میݙی مجلس دا اوکھا لفظ، 9 لکھ ودا مریندا ہے، کہیں کوں کجھ نہیں آہدا، متاں کہیں کوں مارا، کوئی اوکوں چا مارے۔ کہیں کہیں ویلے خیمہ دو منہ کر کے آہدے، میں تاں کہیں کوں کجھ نہ آہدا۔ او شالا تیکوں کوئی نہ مارے۔ اللہ دے ناں تے حوصلہ۔ 9 لکھ ودا مریندے۔ انوں اے منظر، درجات بلند ہوون چاچے عاشق حسین قیامت دے۔ او پڑھدے رہندے ہن انوں قیامت دا منظر۔ حسین دی دھی پیو کول آ کے آہدی ہے، میکوں چاچا ݙکھا۔ سید آہدے، بھیڄا ہیوی، ݙیکھ نہیں، میݙی جرات ہے، تیں برداشت نہیں کرݨا۔ آہدی ہے، بابا جیڑھے رنگ اچ ہے میکوں ݙکھا، میݙا ہاں لاندا ویندے۔ حسین دھی کوں چائے، میکوں ذکر دی قسم معصومہ ݙٹھا ہے، چاچا نظر نہیں آیا۔ جیڑھے علم لیندے ہو، سکینہ علم ودی ݙیہدی ہے، علم دو ݙیکھ کے آہدی ہے، ہک واری خیمے آ چاچا، کر ماتم، ہک واری خیمے آ چاچا، آہدی ہے تیݙی قسم ہے، ساݙا کوئی نہیں تیݙے سوا چاچا، پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، اساں منیے رب دی رضا۔ رڄ نہ چڑھدا، او کھڑی ہئی باجھری دا چا۔ ویرن مجلس ہو ڳئی ہئی، بی بی آ ڳئی ہئی۔ او جیندے سر دے برقعے کوں روندے ہو، او جیندے شرم توں سورج نہ چڑھدا، او کھڑی ہئی باجھری دا۔ اگر اجازت ݙیو تاں ہک ٻیا ویݨ ہی پڑھداں۔ ساہ مک ونڄن، میکوں پرواہ کوئی قسم، حسین جیڑھے ویلے ݙٹھا ہے میݙی دھی مرݨ توں پہلے مردی ہے، آہدے اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ۔ نہ بابا، بھیڄئی میں، سݙیساں وی میں، آخری ڳالھ چاچے نال کرݨ ݙیو۔ ہݨ بے شک علم گھدی ہوئے، علم دا ݙٹھس، ویݨ جیہا کیتس، علم جھکݨ لڳ ڳیا ہے۔ آہدی ہے چاچا، آ نہ، تیݙی اپݨی مرضی، میں ونڄݨا شام، متے نہیں ولݨا۔ او میں ونڄݨا شام، متے نہیں ولݨا۔ ہک واری ڳل نال لا چاچا۔ میں ویݨ پڑھدا رہساں۔ ہک مائیک میکوں ݙیو۔ میں ویݨ پڑھدا رہساں۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ اے علم سامݨے، 10 محرم کوں رڄو بڑی عزاداری ہوندی ہے۔ ماتم تساں اوں ویلے کریندے ہو جیڑھے ویلے ذاکر حسین دی شہادت۔